بسم الله الرحمن الرحيم. به زورنال اور زورنال صلى الله عليه وسلم الذي ما غل وما غوى. سبحان الله. وما الذين هم مفاتيح الرحمة ومصابيح الدجى. وعلى والدرجات العلا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. وما جعلنا لبشر قبلك الخلد. أفإن مت فهم الخالدون. إنك ميت وإنهم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. پہلے اللہ دی حمد کہاں گے، پھر محبوب علیہ السلام دی نعت کہاں گے، اور موضوع دے اج ہوئی ہے بھائی کو جناب محترم بڑے ہی پیارے ساری جماعتی ساتھی محمد سلیم صاحب اور دی والدہ رشیدہ بی بی دا انتقال ہویا. انا للہ و انا الیہ راجعون. اور موضوع چھیڑنے دی بجائے میرے خیال یہ کوئی موضوع صحیح رہے گا، تسی بھی ان سمجھو کہ سارے تعزیت واسطے، دلاسے واسطے، پرسے واسطے، کسے دے نال تعزیت کرنے نال کسے دا واپس نہیں آ جاندا، مگر دکھ ہوڑا ضرور ہو جاندا ہے. کسے دیا خوشیاں دے اندر شریک ہونے نال یہ نہیں کہ دو ویاخ ہو جاندے نے، مگر او دیاں خوشیاں دے اندر اضافہ ضرور ہو جاندا ہے. اس کر کے سمجھو کہ اج تعزیت، اج پرسا، اج دلاسا،
اج رشیدہ بی بی دی مغفرت واسطے دعا قاری عبد الحمید آیا اور اللہ والو اس طرح بن گیا ہے انشاءاللہ میں دعا واسطے حاضر ہاں تسی بھی سمجھ کر کے کہ اسی دعا واسطے بیٹھے ہوئے ہاں انشاءاللہ دو اجر اللہ تہانو دے گا اے ایک اپنے بھائی محمد سلیم دی دلجوئی اور تعزیت دوسرا مغفرت دی دعا مرحومہ رشیدہ بی بی واسطے اور اے اجر بیٹھنے دا تے ہی ہے ماشاءاللہ اللہ قبول فرمائے اللہ اکبر پوچھتا ہے رب تیرا تم نے ہے پیدا یا کہ ہم نے ہے کیا انتم تخلقونہ ام نحن الخالقون قریب حبیب نے آیاتاں دا ترجمہ تہاڈے واسطے کیتا ہے میں تے تحفہ لے کر کے آیا ہاں تہاڈے واسطے اللہ جانے تہاڈا ہوں سننے نو دل کردا ہے کہ نہیں کردا بھائی ہے پوچھتا ہے رب تیرا تم نے ہے پیدا یا کہ ہم نے ہے کیا انتم تخلقونہ ام نحن الخالقون آسمان کو اتنا اونچا اور ستونوں کے بغیر والسماء بنيناها بأيد وإنا لموسعون خشک اور بنجر زمین کو ہے دیا بستر بنا والارض فرشناها فنعم الماهدون کھیتیاں سر سبز پھول پھل بوٹے سجے انتم تزرعونه ام نحن الزارعون آسمان سے کون برساتا ہے پانی بول ذرا انتم انزلتموه من المزن ام نحن المنزلون ایک رب کے بندے بن کر مان لو فرما روا انتم الوارثون الجنت هم فيها خالدون میرے محبوب علیہ السلام دی نعت نعت جزو ایمان ہے کوئی خطبہ کوئی تقریر کوئی درس قاری عبد الحفیظ دا مکمل نہیں جدو تک میں اپنے محبوب علیہ السلام دی نعت نال کلیجہ ٹھنڈا نہ کرا تو جس بدبخت نو میرے محبوب دی نعت چنگی نہ لگے ان میں اپنی مجلس کدی بیٹھن بھی نہیں دیتا او دا میری مجلس اندر کم بھی کوئی نہیں ہے اللہ اکبر میں عربی دے اندر اردو دے اندر اپنے محبوب دی نعت قصیدے لکھے اور کہے بس دو تین شعری آخ دے ہاں چونکہ موضوع خیال کل نفس ذائقۃ الموت اس بی بی مرحومہ واسطے دعا واسطے مجلس سجے گی انشاءاللہ اور دیر تک دعا کریں گے اللہ قبول و منظور فرما اللہ اکبر جی دے نام نو لگ دیا دو مینا قاری عبد الحفیظ دی مشہور نعت ہے جی دے نام نو لگ دیا دو مینا او میرا محمد پیارا اے کائنات دا
ਕੱਲਾ ਇਮਾਮ ਸੋਹਣਾ, ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੱਲਾ ਇਮਾਮ ਸੋਹਣਾ, ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੱਲਾ ਇਮਾਮ ਸੋਹਣਾ, ਓ ਮਹਬੂਬ ਹਮਾਰਾ, ਜਿਹਦੇ ਨਾਮ ਨੂੰ ਨਾਮ ਨੂੰ ਨਾਮ ਨੂੰ ਲੱਗਦੀਆਂ ਦੋ ਮੀਮਾਂ, ਜਿਹਦੀ ਜ਼ਾਤ ਜਹੀ ਕੋਈ ਜ਼ਾਤ ਨਹੀਂ, ਜਿਹਦੀ ਬਾਤ ਜਹੀ ਕੋਈ ਬਾਤ ਨਹੀਂ, ਜਿਹਦੀ ਬਾਤ ਜਹੀ ਕੋਈ ਬਾਤ ਨਹੀਂ, ਕਾਇਨਾਤ ਦਾ ਲਾੜਾ ਤੇ ਲਾੜ ਕੱਲਾ, ਉਹ ਇੱਕੋ ਬੁਲੰਦ ਸਿਤਾਰਾ, ਜਿਹਦੇ ਨਾਮ ਨੂੰ ਲੱਗਦੀਆਂ ਦੋ ਮੀਮਾਂ। اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه। اے پکھا بند کر دیو حمد سناوات کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقائے دو جہاں رحمت کائنات پیغمبر رحمت حضور رحمت کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے زی وقار بزرگ دوستو عزیزو علماء کرام جتھے تک میری آواز پہنچ رہی ہے، سننے والی معززات موقرات مکرمات اسلامی بہنوں بیٹیوں، اے منڈے اندر کھٹی مارتے ہوئے اندر تشریف لے جا رہے نے، اندر پکے بند کر دو تے میں خود دوڑ جاؤ، اتنے تو ہڈا کام ہی کوئی نہیں ہے، دوڑ جاؤ اور اپنے گھرے دوڑ جاؤ، تو ہماری بیبے یاد کر رہی ہے، یہ تو ہم اس مجلس دا ادب نہیں ہے میرے محمد دی، نعت اور ذوق دا مجلس دا ادب نہیں ہے، میں بے ادبا نو کدی بات نہیں سنایا کرنا، میں اس مسئلے دے اندر بڑا سخت تھا، دوڑو انہاں نو کہو دوڑ جاؤ، اندر پکھے بند، جزاک اللہ، کوئی اندر رکھ جائے گا۔ اللہ اکبر، اج مجلس ساڈی تعزیت دی مجلس ہے، مرحومہ بی بی واسطے دعا دی مجلس ہے۔ اللہ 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 اکبر۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، بولو جی بولو، لکیا چھپیا موت نہ چھوڑے، موت دا دارو کہڑا، پل بھر وچ ہے سونی کر چھڈ دی، ہستا وسدا وہڑا، کلو نفس ذائقۃ الموت، کلو من علیہا فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام۔ توجہ بھی میری طرف، منہ بھی میری طرف، انشاءاللہ اللہ پاک اپنی رحمت نال اس مجلس تے بڑی رحمتاں، قاری عبد الرحمان صاحب محترم، سارے بھی حضرت ویر بستی والے، مشقت والے، چک والے، رتن سنگھ والے، پیار ہی بڑا کردے نے علماء کرام نال، میرے خیال اندر ایک پیار دی وجہ ہے کہ سارے فرقہ دے لوگ، مسالک دے لوگ، اہل سنت کہلانا لے، بے بندی ویر، جماعت سلامی والے، سارے ویر آئے ہوئے، اللہ سب دی محبت قبول و منظور فرما، مدرک کے میری بار بار پریشان نہ کرو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، اے برو رضی اللہ تعالی، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی دے سرحانے جناب عائشہ صدیقہ رضی اللہ تعالی
اپنے بابے دے سرحانے کھلیاں کھویاں حضرت ابو بکر صدیق دے میاں موت موت دیاں کھڑیاں قریب کھویاں اینا دے کوئی مانے کا لیخ مگر گل اکو رہ گی روح کنو جسم منقطع ہو گیا انتقال فرمانا کہلو وصال فرمانا کہلو پردہ بٹانا کہلو چادر پانا کہلو برکہ پانا کہلو مگر پترو ماما اکو کھوئے گا کلو نفس ذائقت الموت اللہ اکبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی اپنی بیٹی دے سر تے انکر کے میری تیری امی عائشہ صدیقہ دے سر تے ہاتھ رکھ دے ہیں اور ماں دے نے بیٹا شاید اس کر کے رو رہی ہوئے کہ میں مکے دے اندر اپنا مال اللہ دے رسول علیہ السلام دے دین تو پیارا سمجھیا سید عرض کر دیا نہ بابا نہ اے گھر لکھی ہے اکیلے حضرت بلال نو آزاد کرانے واسطے سیر سونا تول کے تکڑی دے اندر رکھ کر کے رومی غلام بدلے دے اندر دے کر کے بلال نو آزاد کرایا اور ہجرت والی رات اپنی 32,000 دیناراں دی اشرفیاں محبوب علیہ السلام دے نال لے کر کے چلے گئے تجوری خالی کر گئے اور مدینہ دے اندر آ کر کے بابا اکو غزوہ تبوک والے دل سوئی دے تھاگے تک محبوب علیہ السلام دے چندے دے اندر جمع کرا دیتا اور پھر ننگے فرشتے لیٹ رہے ہیں اللہ اکبر گھر دے اندر سوئی دے تھاگے تک بھی نہیں جڑی محبوب علیہ السلام دے چندے دے اندر جمع نہ کرائی ہوئے اللہ اکبر دے اپنا کپڑے جوڑا کرتا اپنا پٹکا جتی ویچ کر کے 6 درہم میرے نبی دے چندے دے اندر جمع کرا دیتے ہیں اور اوپر بوریاں لے کر کے لکھ بوریاں لپیٹ کر کے میرے محبوب دی مجلس اندر بیٹھے ہوئے ہیں آسمان تو اللہ نے جبریل امین بھیجیا جبریل آ کر کے عرض کرتا ہے محبوب خجڑا ابو بکر حال بنائی بیٹھا ہے ابو بکر نو پوچھو ساڈے نال راضی بھی ہے کہ نہیں حضرت ابو بکر خینیا سنانا والے اب کر کے بندے رہے عرض کر دے رہے اللہ پوچھ رہے ابو بکر راضی بھی ہے کہ نہیں اللہ میں تے راضی خدا دیا اور میں رضی اللہ خوال ہو رسول ابو بکر نال خدا راضی خدا ابو بکر نال راضی بابا اے بھی گل نہیں خیر تے حضرت ابو بکر فرمان دے پتر جے اے بھی گل نہیں خیر تے تو کیوں رو رہی ہے سید آخ عرض کر دی ہے بابا رونا اس بات آیا ہے میرا ابا ایس رہے رب دنیا تو رخصت ہو رہا ہے مگر گھر اندر نہ تے نمہ کفنی موجود ہے نہ نمہ کفن دے پیسے موجود ہے نہ نمہ کفنی موجود ہے نہ نمہ کفن دے پیسے موجود ہیں بے سباتی دنیا دی مثال و سوڑے ہو حضرت ابو بکر ایسر عرب کے خلائے سبحان اللہ وَسَيُ جَنَّبُ خَلْ عَتْقَ کہلایا قرآن نے اللہ اللہ مگر گھر اندر نہ نمہ کفن موجود ہے نہ نمہ کفن دے پیسے موجود ہے نہیں آکھ دے کہ میرے ویر عثمان نو آکھ دے ہو نہیں آکھ دے کہ میرے ویر علی نو آکھ دے ہو نہیں آکھ دے کہ اونا نے خلیفہ حضرت عمر نو آکھ دے ہو نہیں آکھ دے کہ بیت المال کس واسطے خدا ہے اور مان دے نے ننوے کفن دے ننوے کفن دے پیسے سید آکھ دے سیر تے ہاتھ رکھ کر کے فرما دے ہیں بیٹا کفن نوہ خوے کی فرق پیندا ہے پرانا خوے کی فرق پیندا ہے اے میری دو دنیا خویا چادرہ انہ دے اندر میں نو دفنا دینا نم
نواں کپڑا میسر ہوئے کسی یتیم مسکین محتاج نو دے دینا بے شبات دنیا دی مثال اللہ اکبر بیت المال تے قرض بھی نہیں کرایا حضرت عمر عثمان کو قرض بھی نہیں منگایا اے گل کیڑی خودی ہے اللہ دے پیغمبر نے فرمایا فوت موت ہو جاوے دے کفن دفن دا بندوبست کرو آمد المسلمین بھی رکھ لیا جے گل سمجھ دے اندر آنی شروع ہو جاوے پتر اے میرے بچے آدن اے خود مسئلہ بیان کر اللہ جان اللہ جو اللہ اکبر پھر سمجھو میرے بچہ بندہ گڈی تے سوار ہویا ٹرین تے سوار ہویا ٹرین ایک اسٹیشن پہ دوجے اسٹیشن نہ پہنچ پاندی بے واپسیاں تے کیما کھلی ہوئیاں گڈ مڈ کھلی ہوئیاں لاشاں شناخت مکیا کھلیاں لاشاں دے ڈھیر لگ جاندے ہیں اے اللہ بس ایک سٹاپ تے دوے سٹاپ نہیں پہنچ پاندی اللہ معاف کرے اللہ محفوظ فرماوے مگر دوجے سٹاپ تے پخلے بردست پہنچنے دی بجائے لاشاں دے ڈھیر لگ جاندے خیر بندہ گھروں باہر نکلیا موٹر سائیکل تے اے سڑک تائیں نہیں پہنچیا کہ خبر آ گئی خیر ویرا فوت ہو گیا ہے اللہ لاکھ بیٹھا ہوا بندہ اے ہائے کردا ہے کہ خیا میاں فوت ہو گیا ہے اللہ جے بات سمجھ دے اندر آنی شروع ہو جاوے اے دا نام فکر آخرت ہے اونجوی میں میاں لطیف جگتا والے باز نے کیتا کردا مگر باز بڑا سخت دیا باز ہے جدا نام صرف اور صرف ہوئے گا کل نفس ذائقت الموت اللہ اکبر اللہ اکبر بندے باہر دریاں بچھا رہے نال لا گھر خود وچ جیڑا بندہ اندر جاندا ہے خوش ہوندا ہویا جیڑا باخر آیا خوش ہوندا ہویا ادھر نال کھے گھر دیوار سانجی ہے بندے دریاں وچھا رکھے او پچھدے نو میاں اس گھر اندر بڑیاں خوشیاں خیر تے خیر آدن 14 سال ہو گئے انہاں دے ویاہ نو اللہ نے رحم کیتا ہے مہربانی کیتی ہے اللہ نے اولاد بچہ عطا فرمایا ہے خوش کیوں نہ خوون ہر بندہ خوش ہو رہا ہے نال دے مدرو میاں تخانو خیر جیڑا بندہ اندر جاندا ہے او بھی روندا ہویا جڑا باخر آندا ہے او بھی روندا ہویا آدن انہاں دا جوان سال پتر اللہ انہاں دی امی انہاں دی بہنا انہاں دا ابو انہاں دا دوست انہاں دا بچہ انتقال فرما گیا ہے اللہ اکبر گل میری سمجھ آنی پترا نو شروع ہو گئی ہوئے گی محلہ اکو گلی اکو ایک گھر اندر خوشیاں بنی دیا خیر دوجے گھر اندر غمیاں خلغمیاں تے دکھاں دا اللہ اکبر دکھاں دا واسا بن گیا ہے اے دو بندے ایک دکان تے کھلے ہوئے آدھر میاں بہترین لٹا جو آخری درجے دا سفید سونا او دے نالو منو ایک شوٹ پار کر کے دے آدھا خیر سویرے سویرے میرے ویر دی آدھا تیرے بطریے دا ویاہ کر لگا خا او دا سوٹ بنے گا پائے گا سجے گا بہنا خوش ہون گیا میرا دوست خوش ہون گے اللہ اکبر نال ایک پیچھے کلا خویا بندہ آدھا لٹے سے سوید نالو منو بھی 9 میٹر پار دے آدھا تیرے 9 میٹر دی کیوں لوڑ پیل گی آدھا تیرا بطریہ انتقال کر گیا ہے او دے کفن واسطے لٹھے دی ضرورت سویر کپڑے دی ضرورت ہے کپڑا اکو تھان اکو مل اکے بھی چون کی آیا ہویا بزاد اکو ماپن
والا ایک دکان ایک مگر ایک خرید داخل کپڑا اپنے پتر دا بیاہ سجان واسطے دوجا خرید داخل اپنے جوان پتر دا کفن بنان واسطے اجے بھی میری گل سمجھ نہیں آنی شروع ہوئی میں نہ کل نفس ذائقت الموت اللہ اکبر اللہ اکبر ایسو دوے بندے ایک دکان تے پھر کھلے کھوئے آدھے کو خوشبو والا صابن دے اللہ اکبر پر ڈاٹا سونا ہوا دے خیر ہے آدھا تینو پتا نہیں ہے تیرے پتری دا بیاخ ہے نہائے گا کپڑے بدلے گا خوشبو بھی دے سونی گئی پچھلا کھلوتا کھادا ایو صابن مینو بھی دے ایو خوشبو مینو بھی دے آدھا تینو ایک صابن دی کی لوڑ ہے آدھا تیرا بدریا فوت ہو گیا میرا جوان پتر فوت ہو گیا ہے رب کرے وہ جوان پتر کسے دا فوت نہ کھوئے مگر موت فوت حق ہے نہ میرے بچے ہو انہوں خونا آئے گا صابن دے خوشبو دے اے دے بھی چوک درمیان بھی چو میرا موضوع شروع ہو رہا ہے میں بار بار دخراوہ گا اللہ کرے تینو سمجھ آوے اللہ کرے کلے چیتے بات بیٹھے اللہ کرے عوام اندر اخبار پہنچے اللہ کرے مولویاں دے لڑائی جھگڑے دی بجائے مسئلہ سمجھ آوے ایڈا متفق اللہ مسئلہ جدو تے کسے دا اختلاف نہیں جدو تے یہودی اختلاف نہیں کردا جدو تے سکھ ہندو اختلاف نہیں کردا او میاں عیسائی چوڑا اختلاف نہیں کردا اے خدا متفق اللہ مسئلہ جدو نا کل نفس ذائقۃ الموت کوئی سمجھ آ رہی ہے بچے ہو میرے پتروں میرے بیٹیوں سمجھ آ رہی ہے اللہ اکبر اللہ اکبر رات ادھی نال ڈل گئی ہے بیمار بندہ لیٹیا کھویا دکھا ستایا کھویا ایتے دعا کر اللہ دکھی بندیاں نو شفا عطا فرما جڑے ویر بیمار اللہ انہاں نو شفا عطا فرما بولو اللہ اکبر یا اللہ جڑیاں بہناں بیمار ماواں بیمار بزرگ بھائی اپے بیمار یا اللہ ویر بیمار دوست بیمار اللہ انہاں نو شفا عطا فرما یا اللہ جڑے فوت ہو گئے اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما یا اللہ خجرہ دے ہاں اولاد نہیں اللہ انہاں نو اللہ نبی نے عطا فرما یا اللہ تیرے قاری نال محبت کی دکھائے پیار کیتا ہے قاری عبد الرحمن صاحب محبت پیار دا سبب بنے ہیں سارے میرے ویر دورو دورو تشریف لے ہوئے محترم ڈاکٹر صاحب چوری جنہ صاحب سارے میرے ویر کتو کتو تشریف لے آئے یاد نے چلو قاری عبد الخبیر دی گفتگو سنو بدر کرمی کسیلی جے خی گفتگو میرے سنے ہو نہ میں ملتی پہ ہوں دے نہ جھکتا ہوں دی آخر نہ تاری مارنی آن دی ہے نہ ہاسا مخول آن دا خیر میں تے کوڑی جی بات کرنا جے سمجھ آوے تیا کلو نفس دائی قتل موت اللہ اکبر اللہ اکبر رات ادھی نالو ڈھل گئی بیمار بندہ لیٹیا کھویا بیمار بندے نو نیندر نہیں آندی سکون نہیں آندا آسمان والے تارے گندیاں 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 گزار دیندا ہے رات گزر جاندی ہے اللہ اکبر اللہ شفا دے مگر شفا والے ڈپو دے دینا دی پرچی مک گئی ہے شفا والے ڈپو دے دے نا دی پرچی ٹوٹ گئی خے مک گئی خے آسمان والے ویکھ دا خے اللہ اکبر مولا نے بیان فرمایا میرے بندے سو جا پگر نیندر نہیں آندی اللہ لا قیوم
بولو ماشاء اللہ اللہ لا الہ الا هو الحي القيوم اگلے لفظ کی خیر بھائی ہاں لا تاخذه سنة ولا نوم میں تے او خان جنو نیندر تے نیندر رہ گئی کدی اونگ بھی نہیں آئی سبحان اللہ اللہ اکبر رات جاگ دیا گزر دی خے ویرا دعا کر رہا خے اللہ بھائی دعا کر رہا خے بیبے دعا کر رہی خے ابو دعا کر رہا خے مسجد اندر لکھنے کے بچے دعا کر رہے خے استاد جی آدھے دعا کرو خطبہ جمعہ دعا کرو بھائی نماز بعد دعا کرو بھائی فلانے واسطے دعا کرو بھائی اللہ اکبر پتر ہوئے گل سمجھو میرے بچے آخ میں جڑا درد دکھ بیان کر رہا خان تو جخ نال سمجھ اللہ اللہ انہ دعاواں کرن والے وچو ایک خستی جنو ماں کہی دے سبحان اللہ کوئی امی آکھدا ہے کوئی اما آکھدا ہے کوئی بے جی آکھدا ہے اللہ اکبر امی اما بے جی بے بے جی جدو ٹھنڈیاں چاواں ڈھل جان اللہ دی قسم دوبارہ یاد نہیں ہے اللہ اکبر ایک باغ بخشت دا بوٹا تے ٹھنڈی ہو جندی چھاں در در تھکے پین انہانو مر جائے جندی ماں کلو نفس اللہ امت الموت کیا خکر میرا پتر رب غفر ورحم وانت خیر الراحمین رب ارحمہما کما ربیانی صغیرا رب اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا خستی جنو ماں کا خدا ہے ماں اینج اللہ بے بارگاہ اندر ہاتھ اٹھائے ہوئے اللہ اکبر مڑ مڑ ویکھ دیکھے بچے دی طبیعت اور زیادہ خراب ہو رہی ہے اور زیادہ خراب ہو رہی ہے پھر دعا کر رہی ہے اور زیادہ خراب ہو رہی ہے ماں دی اللہ میرا کوٹھا وک جاوے مگر پتر بچ جاوے کیا دی اللہ کوٹھا وک جاوے مگر میرا پتر بچ جاوے پھر آدھی اللہ زمین وک جاوے مگر پتر بچ جاوے پھر آدھی اللہ او جانے مال منال وک جاوے بھانڈے ٹینڈے وک جان مگر پتر بچ جاوے مگر موت والا شکنجا خور نیڑے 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 اللہ اکبر موت والا شکنجا نیڑے نیڑے میرے بھی نیڑے ہو کر کے رہنا ہے تیرے بھی نیڑے ہو کر کے رہنا ہے اللہ اکبر جاؤ جا کر کے ڈاکٹر نو بلاؤ حکیم نو بلاؤ دم والے نو بلاؤ بلاؤ کسے سیانے نو بلاؤ سبحان اللہ سارے کول کھلے ہوئے ماں دی اللہ سارا سارا کچھ وک جاوے مگر پتر بچ جاوے آخری گل کی کر دی خیا دی اللہ اے دی تھائے مینو مار لے مگر اینو بچا لے کیا دی خیا کو جاگ دے بھی ہو کیا دی ہے اللہ اے دی تھائے مینو مار لے مگر اینو بچا لے مگر موت والا شکنجا میرے میرے قاری عبدالخفیض آخدہ خے اللہ اکبر آخدہ ہے
ਮਾਪਿਆਂ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਅੱਲਾ ਵੱਖਰੀ ਬਣਾਈ ਏ ਪਰ ਆਂਦੀ ਏ ਉਸ ਨੂੰ ਜਿਸ ਦੇ ਦਿਲ ਦੀ ਸਫਾਈ ਏ ਮਾਪਿਆਂ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਅੱਲਾ ਵੱਖਰੀ ਬਣਾਈ ਪਰ ਆਂਦੀ ਏ ਉਸ ਨੂੰ ਜਿਸ ਦੇ ਦਿਲ ਦੀ ਸਫਾਈ ਏ ਬਹਿਸ਼ਤੇ ਬਰੀਂਦਾ ਬੂਟਾ ਅੰਮਾ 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 ਦਾ ਨਾਏ ਦੁਨੀਆ ਤੇ ਵੱਖਰੀ ਵੀਰੋ ਠੰਡੀ ਛਾਏ ਨਦਾਨਾ ਨੂੰ ਗੱਲ ਤੇਰੀ ਸਮਝ ਨਾ ਆਈ ਹੋਏ ਮਾਪਿਆਂ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਅੱਲਾ ਵੱਖਰੀ ਬਣਾਈ ਪਰ ਆਂਦੀ ਉਸ ਨੂੰ ਜਿਸ ਦੇ ਦਿਲ ਦੀ ਸਫਾਈ ਏ ਮਾਵਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕੀਤਾ ਕਰੋ ਗਾਲਾਂ ਨਾ ਦਿੱਤਾ ਕਰੋ ਧੱਕੇ ਨਾ ਦਿੱਤਾ ਕਰੋ ਬਕ ਬਕ ਨਾ ਕੀਤਾ ਕਰੋ ਇਹ ਬਦਬਖਤਾ ਦਾ ਮਾਂ ਕੁੱਤੀ ਸਾਨੂੰ ਵਸਣ ਨਹੀਂ ਦੇਣੀ ਏ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਉਹ ਆਦੀ ਵੇ ਜੀਣ ਜੋਗਿਆ ਜਿੰਦ ਜੀਵੀ ਵੇ ਜੀਣ ਜੋਗਿਆ ਕਦੀ ਤੂੰ ਮੇਰੇ ਸੀਨੇ ਤੇ ਪਿਸ਼ਾਬ ਵੀ ਕਰ ਦਿੱਤਾ ਕਰਦਾ ਸੀ ਤੇ ਮੈਂ ਦਿਸਾ ਚੱਲ ਕਦੀ ਸਿਆਣਾ ਵੀ ਹੋ ਜਾਏਗਾ ਤੂੰ ਸਾਰੀ ਰਾਤ ਤੇਰਾ ਸਿਰ ਦੁਖਦਾ ਅੱਖ ਦੁਖਦੇ ਤੇ ਮੈਂ ਸਾਰੀ ਰਾਤ ਉਠਾ ਕਰਕੇ ਖੜੀ ਰਹਿੰਦੀ ਮੈਂ ਠੰਡ ਦੀਆਂ ਰਾਤਾਂ ਦੇ ਅੰਦਰ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਗਿੱਲੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਸਵਾਉਂਦੀ ਸਾਂ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਸੁੱਕੀ ਜਗ੍ਹਾ ਮੈਂ ਆਪ ਗਿੱਲੀ ਜਗ੍ਹਾ ਸੌ ਜਾਂਦੀ ਸਾਂ ਜਦੋਂ ਸਿਆਣਾ ਹੋਇਆ ਖਿਦਮਤ ਕਰਨ ਜੋਗਾ ਹੋਏ ਤੇ ਮਾਂ ਨੂੰ ਕੁੱਤੀ ਕਖਣ ਤੋਂ ਦਰੇਗ ਨਹੀਂ ਕਰਨੇ ਪਿਓ ਨੂੰ ਧੱਕੇ ਦੇਣ ਤੋਂ ਦਰੇਗ ਨਹੀਂ ਕਰਨਾ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਦੀ ਯਾਦ ਕਰੋਗੇ ਕਾਰੀ ਅਬਦੁਲ ਹਫੀਜ਼ ਦੀ ਬਾਤ ਯਾਦ ਹੈ ਮਾਪਿਆਂ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਅੱਲਾਹ ਵੱਖਰੀ ਬਣਾਈ ਪਰ ਆਂਦੀ ਉਸ ਨੂੰ ਜਿਸ ਦੇ ਦਿਲ ਦੀ ਸਫਾਈ ਏ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਮੌਤ ਵਾਲਾ ਸ਼ਿਕੰਜਾ ਹੋਰ ਨੇੜੇ ਨੇੜੇ ਹੋਰ ਨੇੜੇ ਨੇੜੇ ਵੇਖ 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 ਤਵੱਜੋ ਕਰ ਬਾਈ ਸੂਫੀ ਤਵੱਜੋ ਕਰ ਮੌਤ ਵਾਲਾ ਸ਼ਿਕੰਜਾ ਹੋਰ ਨੇੜੇ ਲੁਕਿਆ ਛਿਪਿਆ ਮੌਤ ਨਾ ਛੋੜੇ ਮੌਤ ਦਾ ਦਾਰੂ ਕੇ ਖਰਾ ਪਲ ਭਰ ਵਿੱਚ ਹੈ ਸੁੰਝ ਕਰ ਛੱਡਦੀ ਹਸਤਾ ਵਸਦਾ ਵਿਹੜਾ ਪੁਰਾਣੇ ਮਜੀਦ ਨੇ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਔਰ ਮੈਂ ਕੱਲਾ ਇਰਾ ਬਲਗਤ ਤਾਰਾ ਕਿਆ ਵਕੀਲਾ ਮਤੁਆ ਦੋ ਜਗ੍ਹਾ ਮਸਲਾ ਆਏਗਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਹੈ ਨਾ ਭਾਈ ਕੱਲਾ ਇਜ਼ਾ ਬਲਗਤ ਤਰਾਕੀ ਵਕੀਲਾ ਮਨ ਵਾਕ ਰੱਖਦੇ ਭਾਈ ਰੱਖਦੇ ਰੱਖਦੇ ਭਾਈ ਰੱਖਦੇ ਭਾਈ ਹਰਗਿਜ਼ ਨਹੀਂ ਹਰਗਿਜ਼ ਨਹੀਂ ਕੱਲਾ ਹਰਗਿਜ਼ ਨਹੀਂ ਅੱਲਾਹ ਤੜਾਕ ਜਿਸੇ ਜਾਨ ਇੱਥੇ ਹੰਜਰੀ ਤੇ ਅੜ ਗਈ ਕੋਈ ਵੇਖਦੇ ਨੇ ਪੈਰ ਠੰਡੇ ਹੋ ਗਏ ਕੋਈ ਵੇਖਦੇ ਨੇ ਗੁੱਠਦੇ ਠੰਡੇ ਹੋ ਗਏ ਕੋਈ ਸੈਟੋ ਸੰਕੋਪ ਨਾਲ ਦਿਲ ਦੀਆਂ ਧੜਕਣਾਂ ਗਿਣਦੇ ਖੈਨ ਆਦਨੇ ਦਿਲ ਦੀਆਂ ਧੜਕਣਾਂ ਕਮਜ਼ੋਰ ਹੋ ਰਹੀਆਂ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਆਦਨੇ ਦਿਲ ਦੀਆਂ ਧੜਕਣਾਂ ਕਮਜ਼ੋਰ ਹੋ ਰਹੀਆਂ ਹੈ ਕੋਈ ਆਪਣੀ ਪੰਜਾਬੀ ਦੇ ਅੰਦਰ ਆਦਨੇ ਮੀਆਂ ਆਖਰੀ ਕਿਆਰੇ ਨੂੰ ਪਾਣੀ ਲੱਗਿਆ ਹੋਇਆ ਹੈ ਆਖਰੀ ਕਿਆਰੇ ਨੂੰ ਪਾਣੀ ਲੱਗਿਆ ਹੋਇਆ ਹੈ ਕੋਈ ਪੁੱਛਦਾ ਹੈ ਚੌਧਰੀ ਜੀ ਦਾ ਅੰਮਾ ਜੀ ਦਾ ਭਾਈ ਜੀ ਦਾ ਵੀਰ ਜੀ ਦਾ ਉਸਤਾਦ ਜੀ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੈ ਆਦਨੇ ਬਸ ਦੁਆ ਦੀ ਲੋੜ ਦੋਵਾਂ ਦੀ ਲੋੜ
میرے دعا دی ضرورت ہے. اگلا سمجھ جاندا ہے آخری کریا خیر جدو بندے اے آندے نا میاں بس دعا دی لوڑ ہے, دعاواں دی ضرورت ہے, دعاواں دا وقت ہے, دعاواں دی لوڑ ہے. اگلا بندہ جان جاندا ہے کہ آخری کیارے نو پانی لگیا کھڑا ہے. اللہ اکبر تے پھر میاں ایویں دی ایویں گل ہے. او آدا او میاں اللہ ہو سدو ڈاکٹر نو, سدو سپیشلسٹ نو, سدو سیاڑے نو, سدو وید نو, سدو دم کرن والے نو. وقیل من واق, بلاؤ دم والے نو, بلاؤ دم والے نو. ادھر ڈاکٹر سرنجا بھر کر کے کھلے ہوئے, ادھر وید جی خمیرے تے مجھولے تے پڑیاں بن کر کے کھلوتے ہوئے, ادھر بابا دم والا دم پھوکا کریا ہے. اللہ اکبر. وزن الفراق ایک جگہ بھائی, دوسری جگہ فلولا اذا بلغت الحلقوم. سبحان اللہ, سبحان اللہ تے ہے, اللہ دی کلام دے اندر کوئی شک نہیں ہے, مگر ذرا غور تے کرو کہ کی حکم ہو رہا ہے. فلولا اذا بلغت الحلقوم, جان تے حلق تے رکی ہوئی ہے, حلق تے رکی ہوئی. دعا کیتا کر, پڑھیا کر, اللہم اعنی علی غمرات الموت و سکرات الموت. اللہ سکرات دی کھاٹی تے میری مدد فرمائی. اللہ دنیا تے جویں ذلیل نہیں کیتا, یا آخرت دی ذلتاں تو بھی مینوں محفوظ فرمائی. اللہ اکبر. اذا بلغت الحلقوم وانتم حینئذ تنظرون ونحن اقرب الیک منکم ولکن لا تبصرون. دوسری جگہ یہ ہے کلا اذا بلغت التراقی وقیل من ذاق. سبحان اللہ, پھر کہو سبحان اللہ. وقیل من ذاق. سبحان اللہ. بلاؤ دم والے نو, بلاؤ سپیشلسٹ نو, بلاؤ ڈاکٹر نو, بلاؤ وید نو, بلاؤ حکیم جی نو, بلاؤ سنہرے نو. من را سارے را دے مانے چھے. اللہ اکبر. اگے کہے بھائی وزن ان الفرا, سارے بندے اچھی اچھی اکھ لگ جاندے نے, اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ, لا الہ الا اللہ محمد رسول اللہ. میرے جی کا کعبت اللہ دی طرف منہ کر دیو, لقنو بشہادت اللہ الہ الا اللہ وان محمد عبدک و نبیک و رسول. اے سارے سارے اچھی اچھی تے تخانو لیا نا میاں, اونوں نہ آکھیا کرو کلمہ پڑھ. اللہ اکبر. مت کوئی ہور گل بول جاوے, بیماری دے اندر, تکلیف سکرات اندر, او دے کول لکی نو بشہادت اللہ الہ الا اللہ و ان محمد عبدک و نبیک و رسول کا. اللہ اکبر. پڑھی جا رہے خیر. سبحان اللہ. وزن اللہ الفراق والتفت الساق بساق. اللہ اکبر. جدائی دیا گھڑی قریب آ گئی ہے. اللہ کی کرو بھائی میاں جی, انگوٹھے بن دیو, پیر سیدھے کر دیو, پنڈلیاں جوڑ دیو, ہاتھ برابر کر دیو, منہ بند کر دیو, اکھاں نٹا دیو. اے کی خو لگ گیا ہے, اے کی خو رہا ہے. اللہ اکبر. پنڈلیاں جوڑ دیو, انڈوکھے بن دیو, ہاتھ برابر کر دیو, منہ بول دو, اکھ بند کر دیو. اللہ اکبر. کی ہو رہا ہے. ادنے الا ربک یوم اذن المساق.
تک میں تک دیا جدائیاں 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 دیا گھڑیاں پہ گیا ہے میں تک دیا جدائیاں پہ گیا ہے ذرا بول کر کے دس میرا بچہ کی ہو گیا ہے کل نفس ذائقت وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. سیدنا یعقوب علیہ السلام, یعقوب علیہ السلام اللہ دے جلیل القدر پیغمبر, پاک پیغمبر حضرت اسماعیل علیہ السلام دے بابا, حضرت اسحاق علیہ السلام دے ابا جی, حضرت ابراہیم علیہ السلام وچ حضرت اسماعیل تے اسحاق, حضرت اسحاق علیہ السلام وچ حضرت یعقوب, حضرت یعقوب علیہ السلام وچ سیدنا یوسف علیہ السلام تے دوسرے بھائی, اللہ اکبر, حضرت یعقوب علیہ السلام تے موت موت دیاں گھڑیاں قریب ہویاں. پڑھو خدرا اللہ دا قرآن میاں جی, فرمایا ام کو تم شہداء اذ حضر یعقوب الموت. بس کریے کیوں تھک تھک گئے جی بھائی, ہاں اللہ اکبر. ہاں جی بھائی, قرآن مجید سنو بھائی, حضرت یعقوب علیہ السلام کو پتر بیٹھے ہوئے, پوترے بیٹھے ہوئے, دوتریاں دوترے بیٹھے ہوئے, دیاں بیٹھیاں ہوئیاں, اے تیرے میرے تیرے کول بھی ایک دن ایویں بیٹھے ہوئے ہون گے. تو اس ویلے کوئی چنگی گل کردا ہویا اللہ کول جاوی, او قاری عبدالحبیب دی نصیحت یاد کر لے. حضرت یعقوب علیہ السلام دی نصیحت وصیت قرآن بنی ہے, فرمایا ام کو تم شہداء شہداء اذ حضر یعقوب الموت. کیا تسی اس وقت موجود سو جدو میرے یعقوب علیہ السلام تے موت دیاں گھڑیاں قریب ہویاں؟ آکھو اللہ اسی کدو موجود سا, اسی تیرا قرآن سنیا, تیرے محمد دا فرمان سنیا, اللہ ایمان لے آئے. جو منون بالغیب والے لوگ خاصی, اللہ فرمان دینے پھر سنو میری سچی کتاب تے سچی کلام تے سچی بات تے سچا قرآن. سبحان اللہ. اذ حضر یعقوب الموت اذ قال لبنیخ ما تعبدون من بعدی. پھر کہو سبحان اللہ. حضرت دیکھتے نے کہ حضرت یوسف بیٹھے ہوئے, یہودا بیٹھے ہوئے, سارے بیٹھے ہوئے, رول رائی لائی سارے بیٹھے ہوئے. حضرت فرماندے نے ما تعبدون من بعدی بعدی بعدی. اے میرے بیٹے ہو, ذرا میرا کلیجہ ٹھنڈا کرو. سبحان اللہ. ما تعبدون من بعدی ما تعبدون من بعدی, میرے بعد تسی کدی عبادت کرو گے؟ سبحان اللہ. حضرت یعقوب علیہ السلام اپنے پتراں نو آکھ رہے ہیں, تے قاری عبدالحفیظ اپنے بچیاں نو رتن سنگھ اندر تشریف لیان والیاں نو دھیاں نو بچیاں نو آکھ رہا ہے, بیٹے او خضرا جواب دے کر کے کہو نا, تسی کہندی عبادت کرو گے؟ خضرا بولو بچو, کہندی عبادت کرو گے؟ اللہ دے. پھر بولو کہندی عبادت کرو گے؟ جے سمجھ آ رہی ہے گل تے سنو, پھر کہندی عبادت کرو گے؟ ما تعبدون من بعدی بعدی بعدی, قالوا نعبد الهك والہ آبائك ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا.
إله واحدا، إله واحدا، ونحن له مسلمون. بابا يدي کو پچھن دی گل خاصی اسی کہ اللہ دی بات کریں گے الہ واحدا ونحن له مسلمون. سبحان اللہ. حضرت یعقوب علیہ السلام دی اکھاں ٹھنڈیاں ہو گئیاں. میں بات چڑی پتراں دے سامنے ایک دردناک جہی حقیقت جدا نام صرف اور صرف ایک ہے، کل نفس ذائقت الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. اللہ اللہ اکبر. آدھر جلدی کرو. کیوں دفتروں دیر ہو رہی ہے؟ نہیں نہیں، اللہ اکبر. دکان تو لیٹ ہو رہا، فیکٹری لیٹ ہو رہا ہے، قاری صاحب پڑھان تو لیٹ ہو رہا ہے. نہیں نہیں، جلدی کرو، جلدی کرو. کی جلدی کرو؟ میت نو لوہانے اندر، کفنانے دفنانے اندر دیر نہیں ہونی چاہی دی. پتر ویکھ ہوئے تیرا نام میت بن گیا ہے. میت بنن کولو پہلے او زندگی نو بنانے تے بات بندی ہے. اللہ اکبر. کسی کا کندا نگینے میں نام ہوتا ہے، کسی کے کفن و دفن کا انتظام ہوتا ہے. عجب ہے تیری دنیا میرے اللہ، کسی کا کچھ کسی کا مقام ہوتا ہے. کل نفس ذائقۃ الموت. ہاں جی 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 جی، جلدی کرو. کیوں دفتروں لیٹ ہو رہے ہیں نا؟ جلدی کرو. اے میری بچی ہو، بیٹی ہو، تیرے خطاں دے اندر پائیاں ہوئیاں انگوٹھیاں مندریاں کھچ لیتیاں گئیاں ہیں، چوڑیاں بن کر کے توڑ کر کے الگ کر دیتی گئی ہے. خیر تیرے کن نک خالی کر دیتے گئے. خیر اے او کپڑے جڑے تو پائے ہوئے بڑے شوق نال سلائے ہوئے، شہر دے بہت بڑے ٹیلر ماسٹر دے خدمات حاصل کیتے ہوئے، انہاں نو چیر کر کے جسم کولو الگ کر دیتے گئے. خیر انج پٹے تے لکا کر کے اللہ اکبر کپڑے الگ کر دیتے گئے. خیر کپڑے الگ کر دیتے گئے. خیر کوئی نہیں یاد آئے انج نہ کرو، آپ اتار لے گا. آدھنے آپ نہیں اتارنا، یہ کوئی اتارنے دا ہون ایک طریقہ ہے. نکے نکے بچے اپنے ابے اپنی امی دے منہ تو کپڑا کھٹا کر کے آدھن، امی بولتے نہیں ہو، ابو بولتے نہیں ہو. او نہ دا کلیچا کپیندا اٹھا کر کے بچے دو سینے لا دے رہے، آدھے نے پتر تیرے ابے نے نہیں بولنا، آدھے نے ہنے بول دے سن، ہنے کیوں نہیں بول رہا؟ تو دس بلا کیوں نہیں بولنا؟ آنکھ ویرا کل نفس ذائقۃ الموت. اللہ اکبر. اٹھا کر کے دنیا میں ٹورے، کوئی نہیں آدھا خرجہ تھوڑے دار صاحب آ رہے ہیں، ہر جاؤ ڈی سی صاحب آ رہے ہیں، ہر جاؤ چودھری صاحب آ رہے ہیں، ہر جاؤ وزیر اعلی آ رہے ہیں، کوئی نہیں آخدا. اللہ اکبر. ادنے میت آ رہا ہے، میت آ رہا ہے. این قادری جی سات خالی برابر باخر کر دیتے گئے ہیں. این ہتھاں دے اندر کدی کروڑا روپیاں دے کاغذات، کدی ذریعہ راضی دے کاغذات، کدی بینک دے ڈرافٹ، کدی بینک دے کاغذات، ہتھ خالی برابر کر دیتے گئے ہیں. نالے آخدا جا رہا ہے، یہ سرا دہر مسافروں، یہاں کوئی کی
کسی کا مکان نہیں، گئے تجھ سے دخلے بہت گزر، ذرا دیکھ ان کا نشان نہیں، وہ زباں جو لاکھوں میں سخن گو، رہ تکتے لوگ ان کے منہ کو، وہ زباں ہے آج چپ ہوئی کہ دہن میں گویا زبان نہیں، کہ دہن میں گویا زبان نہیں، کیوں نہیں میاں جی؟ کل نفس ذائقۃ الموت۔ جنازہ پڑھیا۔ میں پھر اپنی بخشن رشیدہ واسطے ان الفاظ نال دعا کراں، اللهم اغفر لها وارحمها وعافها واعف عنها، اللهم اكرم نزلها، اللهم وسع مدخلها، اللهم ادخلها الجنة الفردوس، اللهم اعذها من عذاب القبر وعذاب النار، اللهم اغسلها بالماء والثلج والبرد، اللهم باعدها من الخطايا كما باعدت بين المشرق والمغرب، نقها من الخطايا كما نقيت الثوب الابيض من الدنس، اللهم اعذها من عذاب القبر وعذاب النار، اللهم اوردها على حوض النبي صلى الله عليه وسلم۔ جنازہ پڑھ کے لگے اتارن قبر دے اندر، ویکھ رہا ہے ایک بندہ چٹے چٹے کپڑے پائے کھڑے، ادا کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت۔ اللہ اکبر اللہ اکبر۔ کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت، ان پہ خاک نہ ڈالو یہ نہ کھائے ہوئے ہیں، کیوں مٹی پاندے ہو؟ چٹے چٹے کپڑے تے سونی صابن نال نہا کے آیا ہے، سونیاں خوشبوئیں لگیا کھیا ہے، ہر بندہ آخدا ہے مٹی پاؤ، مٹی پانے دا ثواب ملدا ہے، مٹی پاؤ مٹی پانے دا ثواب ملدا ہے، مٹی پا رہا ہے چاچا، مٹی پا رہا ہے بھائی، مٹی پا رہا ہے، یہ بھی نصیب دی گل مٹی پانے والی۔ اللہ اکبر، کہ اتنی دور فوت ہو جاندے ہیں، انہاں دی مٹی پانے بھی نصیب نہیں ہوندی اتنے آلو۔ اللہ اکبر۔ تو میاں جی، کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت، ان پہ خاک نہ ڈالو یہ نہائے ہوئے ہیں، ہر بندہ یاخدا ہے مٹی پاؤ، قرآن دا من خلقناکم وفیہا نعیدکم ومن خانخرجکم تارتا نخرا۔ پھر درخت بول کر کے کہ ہو جی، مٹی سارے بندے مٹی پا رہے ہیں، مٹی پایا کرو، مٹی پا رہے ہیں، مٹی پا رہے خیر، ادے مٹی میں دبا کے چل دیے دعا نہ سلام، مٹی میں دبا کے چل دیے دعا نہ سلام، کوئی نہیں آدھا ویر گھبرائی نہ، میں تیری روٹی کھلاواں گا، کوئی نہیں آدھا دوپہر دا کھانا میرے والوں آئے گا، کوئی نہیں آخدا تینوں کیڑی شے چنگی لگدی شام نوں میں پکا لیاواں گا، کوئی نہیں آدھا چاخ میں لیاں دا رہاں گا، لسی مکھن میں اپنا دا رہاں گا، مٹی میں دبا کے چل دیے دعا نہ سلام، پتا نہیں پل پر میں کیا ہو گیا زمانے کو، اور تو دس زمانے نو کی ہو گیا ہے، آکھتے صحیح ہو بیڑے بولتے صحیح، کل نفس ذائقۃ الموت۔ سبحان اللہ۔ میرے محبوب علیہ السلام دی امی امی امی، بچے ہو باہر آ جاؤ، میرے باہر آ جاؤ، باہر آ جاؤ، تو نہ کرو من تنگ نہ کرو، میں کہڑا روز روز آنا ہا، چھوٹے بچے شور کرے ہاں، صوفی کملا صوفی۔ اللہ اکبر اللہ اکبر۔ نہیں کوئی خرچہ نہیں، دعا کر لینے ہیں، بے ادبی دے سنا نالو دعا چنگی ہے، ادب ادب نال سنو تو سناؤ، میں نوکری واسطے پکا انشاءاللہ اللہ دے فضل نال، تانوں پتہ ہے میں 4.5 گھنٹے سورت یوسف پڑھنا،
اور 7 گھنٹے آخری رات متی دی رات دعا کرنا شاید میں ہوندا تو کچھ نہیں ہے پر ادو ضرور ہوندا ہے جدو بندہ بے ادبی کرے گستاخی کرے پھر میں تکلیف ضرور ہوندی ہے ہاں بھائی جی ہوں کرن تو پھر میں دعا کر لوا گا دعا لے ہاتھ کھڑے کر لوا گے ٹھیک ہے نا اور ٹھیک ہے بولو ٹھیک ہے نا نہیں جی نہیں شان رسالت شان رسالت شان رسالت شان رسالت شان محمد مصطفیٰ شان صحابہ شان صحابہ تسی سارے مسلمان ماشاء اللہ زندہ باد نہیں آخو زندہ باد واہ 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 ماشاء اللہ ہاں جی میرے محبوب کریم علیہ السلام دی امی کیڑا سونا نا ہے امی میرے نبی پاک علیہ السلام دی انگلی پکڑ کر کے ماں جی آمینہ سردار عبد المطلب دے کول آیا عرض کر دیا رے بابا جی ابا جی میرا دل کردا ہے میں یثرب دی بستی جاواں پتہ لگاواں میرے محمد دے ابو عبد اللہ کیویں فوت ہوئے بیماری دے ایام نہ کیویں گزارے اللہ اکبر میرا دل کردا ہے میں یثرب جاواں اللہ سردار فرماندے نے بیٹا میں تانو جان تو منع نہیں کردا مگر محمد میرے وی تے اکھاں دا نور تے دل دا سرور تے کلیجے دی ٹھنڈار ہے ہن میرے قادری صاحب مخترم آخ رہے سن آدھے سن چن میرے حضور ملنا پے گا ضرور کوئی نہیں اودی شان دا میری اکھیاں دا نور میری اکھیاں دا نور میری اکھیاں دا نور او میرے دل دا سرور کوئی نہیں اودی شان دا چن میرے حضور ملنا پے گا ضرور کوئی نہیں اودی شان دا اس دی جتی تو پگ میں وارا اجے نہ حق ادائی ساری جماعت خیش قبیلہ نالے بینت بھائی اجے لتھا نہیں چاہے میرے سونے ویرا اجے لتھا نہیں چاہ اجے لتھا نہیں چاہ اجے لتھا نہیں چاہے میرے سونے ویرا کوئی نہیں اودی شام دا چن میرے حضور ملنا پے گا ضرور کوئی نہیں اودی شام دا میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم زور نال بول کر کے کہو گے صلی اللہ پھر کہو گے ذرا صلی اللہ پھر زور نال بولو صلی اللہ ماں جی آمینہ نو سردار فرماندے نے پتر بیٹا میں تانو جاون تو منت نہیں کردا مگر محمد میری اکھاں دا نور تے دل دا سرور تے کلیجے دی ٹھنڈار پتر جاؤ تے جل خا جاؤ میرے نبی نک نکے خاطر لا کر کے فرماندے نے دادا ابو اللہ خیر کرے تے اسی جلدی واپس کھا جاواں گے ماں بنا فرماندے نے ابا جی زیادہ دن نہیں لگن گے اسی جلدی واپس آ جاواں گے سردار خط تو بس کرے مر جاؤ مر جاؤ اللہ اکبر سردار عبد المطلب میرے محبوب علیہ السلام نو موڑے تے اٹھا کر کے اللہ دے گھر دا طواف کران دے نے سبحان اللہ اللہ تو خانو بھی مڑ مڑ نصیب کرے منو بھی مڑ مڑ نصیب کرے میں 22ویں مرتبہ خون حج زیارت کر کے آیا اللہ خیر کرے اللہ قبول و منظور فرماوے میرا قادری آکھدا رکھدا ہے استاد جی ضرور سناؤ جو مدینہ
قریب ہویا تے تسی کہا میں کیا چھوڑ چلو گھر بار مدینہ چلتے ہیں ارے ملے گا دل کو قرار مدینہ چلتے ہیں ملے گا دل کو قرار مدینہ چلتے ہیں جخشاں میرے نبی کا روضہ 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 وہاں ہے مست بہار مدینہ چلتے ہیں مدینہ عبدالرحمانا میں تے نوکر خان کوئی نہیں فرق پیندا اے بندے تیرے تھکے ہوئے نے ماشاءاللہ جنہاں نوں تو اج او بھائی ذرا ستے ستے ہاتھ کھڑا کرو ماشاءاللہ اللہ قاری عبدالرحمان صاحب نے تہاڈے نال پہلی گل یہ کیتی ہونی ہے کہ وہ آخر ستے ستے ہاتھ کھڑا کرے تو تسی نہ کرے جی ماشاء اللہ پکیا کیتا ہوا تو اللہ خیر کرے چلو تھوڑی دیر اور چل جاؤ گے آخر تسی کرنا ہی کرنا اللہ خیر کرے اللہ اکبر سردار عبد المطلب میرے محبوب علیہ السلام نو موڑے تے بٹھا کر کے کعبۃ اللہ دا طواف کراندے نے آپ بھی کعبۃ اللہ دا طواف کر رہے نے ماں جی آمینہ بھی کعبۃ اللہ دا طواف کر رہی نے سبحان اللہ تے میرے محبوب علیہ السلام نو اللہ دے سپرد ماں جی آمینہ نو اللہ دے حوالے کردے ہیں میرے پیغمبر علیہ السلام دی امی دی نوکرانی بی بی ایمل ماں جی برکہ بھی انہاں دا نام ہے اتنی ساری گڈھوری سوان دی سر تے اٹھائی کھوئی میرے محبوب علیہ السلام نے امی آمینہ دی انگلی پکڑی ہوئی کدی ماں جی آمینہ میرے محبوب علیہ السلام دی انگلی پکڑ لیندی ہے اللہ اکبر ایویں میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم بولو ذرا صلی اللہ علیہ وسلم خوشی محبت نالو جی بنو ماوا رحمت دیا ٹھنڈیا چھاوا اللہ اکبر بچے مان ٹھنڈیا چھاوا اللہ جنہ دیا ماوا جن دیا نے انہوں خدمت دی توفیق دے رب دی قسم وہ کدھر فیکٹری نہیں جی وہ ایکو گھر اندر فیکٹری ہے جو ماں دے چہرے والے نے کہتے اللہ اج دا ثواب دے دے ہے ماں دے پیر نپے تے بخشتے برین دی راہ آسان ہوندی ہے اپنے دا چہرہ میں کہتے اللہ حج دا ثواب دے دے نے سبحان اللہ تو میرے محبوب علیہ السلام نک نک خط لا کر کے آدے نے دادا ابو خیر تے اسی جلدی آ جاواں گے سردار فرماندے نے پتر چھتی آ جائیو آمین تہاڈے بغیر میرا دل نہیں لگدا فیصلے آسمان والے دے کسے دا دل لگے نہ لگے اللہ دے اپنے فیصلے سبحان اللہ ماں جی آمینہ واپسی تے مقام ابوات آ کر کے بیمار ہو گئی ہے اللہ نے میرے حاضری دی سعادت دیتی ابا مقام میں ماں جی آمینہ دی قبر تے حاضر ہویا اللہ اکبر جھاڑ کھاڑ ایڈے کنڈے بنڈے ایڈا خاردار جے خر رسا اے جنگلی درختاں دا اے جڑے جنگلی ککراں والا رسا اللہ اللہ میرے محبوب علیہ السلام امی کوئی وقت ہوئے گا اے ہو جا وقت ہوئے گا ماں جی آمینہ تتے ریدے ٹپے تے نکو جا بسترا کیتا کھویا اے میرے محبوب علیہ السلام سرحانے بیٹھے ہوئے اب آوادی وستی تھوڑا جا اگے کر کے جی تو میرے پیغمبر امی جی دی دوائی لیایا کر دے تھا میرے نبی نک نک پیر اٹھا دے کھوئے تشریف لے جاندے ہونگے فرمان دے کھونگے بید جی میری امی بیمار تھی دوائی دو مگر دوائی وچی تے
برکتاں اللہ ہی پاندا ہے, کہو پتر اللہ ہی پاندا ہے, سبحان اللہ. تے میرے محبوب علیہ السلام عصر تو مغرب دا وقت ہے, میرے نبی اے ماجی آمینہ دے سرحانے بیٹھے ہوئے, تے بی بی برکہ میری ماں پیغمبر علیہ السلام دی اپنی ساری ماں جی محترمہ دے سرحانے بیٹھیا ہویا, ماں جی آمینہ فرمانیہ نے بی بی امی اے میں کی جا رہی ہو, ہر ماں دا دل کردا ہے میرا پتر سیاڑا ہو رہا ہے, میں ویاہ کراں گی, اللہ خیر کرے گا ادا ویاہ کراں گی, مگر اللہ دی مرضی دے اندر کسے دا دخل نہیں ہے. آمینہ بی بی بات کر رہی ہے, ہر ماں دا دل کردا ہے میرا پتر سیاڑا ہو گیا ہے, میں ویاہ کراں گی, ادی بخو لاواں گی, ادے بچے ہون گے, دادی اما مینوں کہن گے انگلی پکڑ کر کے میرے گھر اندر کرن گے, ایویں کلے چا کچھ نہ جی آمینہ دے تڑپدا ہوئے گا, مخنت دے بچے ہون گے, میں دا جوانی بلند اقبال ویکھاں گی, بلند بخت ویکھاں گی, میرے پیغمبر علیہ السلام آسمان دی طرف ویکھ رہے ہیں. ماں فرمانیہ نے بی بی ام ایمر اللہ دیا مرضیا تو انج کری دیکھنا, میرے محبوب محمد دی انگلی پکڑ کر کے سردار عبد المطلب دی خدمت دی اندر لے جاوی, اللہ اکبر, کوئی بہنا تکلیف نہ آوے میرے محمد لو, اللہ اکبر, کپڑے دھو کر کے سونے سونے کپڑے پہناوی میرے محمد لو, اللہ اکبر, میرے محبوب نو آمنا دی یاد نہ آوے, ایڈی محبت ماں جی انہیں ایمن بھی رو رہی ہے, تے میرے نبی بھی بلک بلک کر کے رو رہے ہیں, سردار عبد المطلب نو کے خیام نہ سلام آکھ دی دی, آدھی سی زندگی نے وفائی نہ کی دی, نہیں تے میں تکلیف تے نہیں سی دینی, میں تکلیف تے نہیں سی دینی, زندگی نے وفائی نہ کی دی, اور میرے محمد نو عبداللہ والا پیار بھی تسی دینا ہے, آمینہ والا پیار بھی تسی دینا ہے, عبداللہ خود سے خرانہ ویکھ کر کے گیا, ماں بلند بخت بلند اقبال نہیں ویکھ کر کے جا رہی, اللہ میرے محمد نو بڑے بھاگ لائے گا, بڑے بخت بلند کرے گا, مگر آمینہ تے ویکھ کر کے لکھنا جا رہی, تے میرے محبوب علیہ السلام بلک بلک کر کے رو رہے ہیں, ماں آمینہ انج پکڑ کر کے میرے نبی نو کلیچے لگا لے جوانی امنے وے میرا محمد, ساری کائنات دا لارا تے لاڈ میرا محمد, سارے چمنستان دا کلی خوشبو میرا محمد, سارے پھلاں دی کلی مہکار میرا محمد صلی اللہ علیہ وسلم, تو میں وہندی گلاں نہیں نہ یاد رکھدا, میں اپنے بچے نو کلیچے لگا کر کے کیویں کیویں آکھدی ہاں نے, اللہ اکبر, تے میرے محبوب دی انگلی ماں بنا چوم کر گئے, امی خیمن دے ہتھے پکڑا دیندی ہے, تے میرے نبی اپنی امی دے کلیچے تے لیٹے ہوئے ہیں, ماں جی آمینہ دی اس واقعہ دی ترجمانی کیتی ہے کسے نے, آخ دے خلا مکہ دور تے دور مدینہ کیسا خبر نہ کوئی, وچ پردیس مقدر والی بات برابر, بات برابر, اللہ اکبر اللہ اکبر, مکہ دور تے دور مدینہ خشا خبر نہ کوئی, وچ پردیس مقدر والی بات برابر, بات برابر ہوئی, ساری کائنات کلا لاڑا تے لاڑ میرا محمد, مگر شاعر دی تخبلی دوان خیلا, وہ آکھدا ہے ایک یتیم
ਕਾਇਮ ਦੂਜਾ ਪਰਦੇਸ ਰੱਬ ਨੂੰ ਮਾਲਨ ਖਾਲਾ ਵਿੱਚ ਪਰਦੇਸਾਂ ਕਿਵੇਂ ਆਇਆ ਵਕਤ ਜੁਦਾਇਆ ਵਕਤ ਜੁਦਾਇਆ ਵਕਤ ਜੁਦਾਇਆ ਵਕਤ ਜੁਦਾਇਆ ਵਾਲਾ ਸੀਨੇ ਤੇ ਲਟਾਇਆ ਹੋਏ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਅਥਰੂ ਮਾਜੀ ਮੇਰਾ ਦੇਖ ਛਿਤ ਵੇਖੇ ਪਈ ਯਤੀਮ ਨਬੀ ਨੂੰ ਵੇਖੇ ਪਈ ਯਤੀਮ ਨਬੀ ਨੂੰ ਲੱਗੀ ਹੋਣ ਤਿਆਰੀ ਛਮ ਛਮ ਖੁੰਜੋ ਬਾਹਰ ਆਇਆ ਬਾਤਾਂ ਦਰਦੋਂ ਜਾਰੀ ਐਂ ਘੁੱਟ ਕੇ ਕਲੇਚ ਲਗਾਇਆ ਖੋਇਆ ਵੇਖੇ ਪਈ ਯਤੀਮ ਨਬੀ ਨੂੰ ਲੱਗੀ ਹੋਣ ਤਿਆਰੀ ਛਮ ਛਮ ਹਿੰਜੋ ਬਾਹਰ ਆਇਆ ਬਾਤਾਂ ਦਰਦੋਂ ਜਾਰੀ ਅੱਲਾ ਖਬਰ ਵੇਖਣ ਅਸਾਂ ਉਮਰ ਤੇਰੀ ਵਿੱਚ ਬਰਕਤ ਹੋਵੇ ਤੇ ਬਹੁਤ ਦੁਆ ਫਰਮਾਈ ਵੇਖ ਨਾ ਗਿਆ ਬਾਬਲ ਤੈਨੂੰ ਤੇ ਟੁਰ ਚਲੀ ਅਜਮਾਈ ਵੇਖਣ ਅਸਾਂ ਨਸੀਬ ਨਾ ਹੋਇਆ ਤੇਰਾ ਬੁਲੰਦ ਸਿਤਾਰਾ ਵੇਖ ਨਾ ਗਿਆ ਸੂਰਤ ਤੇਰੀ ਤੇਰਾ ਬਾਪ ਪਿਆਰਾ ਉਮਰ ਤੇਰੀ ਵਿੱਚ ਬਰਕਤ ਹੋਵੇ ਤੇ ਬਹੁਤ ਦੁਆ ਫਰਮਾ ਵੇਖ ਲੱਗਿਆ ਬਾਬਲ ਤੈਨੂੰ ਤੇ ਟੁਰ ਚੱਲੀ ਅਜਮਾ ਨੇ ਆਖਰੀ ਖਿਚਕੀ ਲਈ ਮੇਰੇ ਨਬੀ ਕਲਚਤ ਲਟ ਰਹੇ ਮਗਰ ਅੱਲਾਹ ਦਾ ਹੁਕਮ ਪੂਰਾ ਹੋਇਆ ਕੁੱਲੂ ਨਫਸਿਲ ਦਾਈ ਕਤਲ ਮੌਤ ਕੁੱਲੂ ਮਨ ਅਲੈ ਖਾਫਾਰ ਵਯਬਕਾ ਵਜਹੁ ਰੱਬਿਕਾ ਦੁਲ ਜਲਾਲ ਵਲ ਇਕਰਾਮ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਫਨ ਕਰਕੇ ਉਸ ਦੌਰ ਉਸ ਵਕਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਜੋ ਹਾਲਾਤ ਹੋਣਗੇ ਨਾ ਅੱਲਾਹ ਕੋਲ ਹਾਲਾਤ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਆਪਣੇ ਖਮਾਮ ਮੇ ਮੈਂਬਰ ਕਾ ਬੀਬੀ ਦੀ ਉਂਗਲੀ ਪਕੜੀ ਹੋਈ ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਖੁਦੀ ਕਾ ਕਰਦੇ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦੇ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਆਸਮਾਨ ਵੱਲ ਵੇਦੇ ਕਦੀ ਆਉਣ ਵਾਲੇ ਰਸਤੇ ਵੱਲ ਵੇਦੇ ਨੇ ਅਚਾਨਕ ਨਜ਼ਰ ਪਈ ਅਚਾਨਕ ਨਜ਼ਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਅਚਾਨਕ ਨਜ਼ਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਉਂਗਲੀ ਪਕੜੀ ਹੋਈ ਬੀਬੀ ਹੁਮੇ ਮੰਦੀ ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਦਾ ਕਲੇਜਾ ਧੱਕ ਕਰਕੇ ਬੈਠ ਗਿਆ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਜਿਵੇਂ ਬਾਬੇ ਦਾਦੇ ਗੱਲ ਵੇਖ ਕਰਕੇ ਜਾਣ ਜਾਂਦੇ ਹੈ ਬੰਦੇ ਲਫਾਫਾ ਵੇਖ ਕਰਕੇ ਮਜ਼ਮੂਨ ਸਮਝ ਜਾਂਦੇ ਹੈ ਬੱਚਿਆਂ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖ ਕਰਕੇ ਗੱਲ ਪੁੱਛ ਜਾਂਦੇ ਹੈ ਸਰਦਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਜਾਵਣ ਲੱਗਿਆ ਤੇ ਉਂਗਲੀ ਜਾਵਣ ਲੱਗਿਆ ਤੇ ਉਂਗਲੀ ਮੈਂ ਆਮਿਨਾ ਨੂੰ ਪਕੜਾ ਤੇ ਆਮਿਨਾ ਦੇ ਹੱਥ ਅੰਦਰ ਸੀ ਆਮਿਨਾ ਨਜ਼ਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆ ਰਹੀ ਆਮਿਨਾ ਨਜ਼ਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆ ਰਹੀ ਬੀਬੀ ਬਰਕਾ ਮੈਂ ਉਂਗਲੀ ਕਿਉਂ ਪਕੜੀ ਹੋਈ ਹੈ ਸਰਦਾਰ ਜਲਦੀ ਨਾਲ ਉੱਠਦੇ ਹੈ ਅਰਮਾਨਦੇ ਉਮੇ ਤੂੰ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਉਂਗਲੀ ਕਿਉਂ ਪਕੜੀ ਹੋਈ ਹੈ ਆਮਿਨਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਆਮਿਨਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਤੇ ਉਮੇ ਬਿਲਕ ਬਿਲਕ ਰੋਣ ਲੱਗ ਗਈਆ ਅਰਮਾਨਦੀਆਂ ਨੇ ਸਰਦਾਰ ਆਮਿਨਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨੇ ਵਫਾ ਨਹੀਂ ਕੀਤੀ ਆਮਿਨਾ ਫੌਤ ਹੋ ਗਈ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਵੀ ਫਰਮਾਉਂਦੇ ਦਾਦਾ ਖਬੋ ਅੰਮੀ ਫੌਤ ਹੋ ਗਈ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਆਸਮਾਨ ਵਾਲਾ ਆਖਦਾ ਹੈ ਅੱਲਾ ਮੀਆ ਜੀ ਦੀ ਕਾਇਤੀ ਮਲਫਾ ਫਿਰ ਮੀਆਂ ਕਹੋ ਜੀ ਕੁੱਲੂ ਨਫਸਿਲ ਜ਼ਾਇਕਤੁਲ ਮੌਤ ਕੁੱਲੂ ਮਨ ਅਲੈ ਖਾਫਾਲ ਵਯਬਕਾ ਵਜਹੁ ਰੱਬਿਕਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਵਲ ਇਕਰਾਮ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਨਾ ਜਲਾਲਾਹੀ ਜ਼ਾ
تعلم میرے خیال بس کریے جو رو رو کر کے میری بھی حالت خراب ہو گئی ہے تو خود تہاڈی بھی گئی ہے اللہ کو دعا ہے اللہ اپنی رحمت فرما مہربانی فرما مرحوما رشیدہ بی بی واسطے ساڈے منصور احمد صاحب نے الہ آبادوں فرماندے نے میرے بڑے ہی دو قریبی ساتھی ہیں انہاں واسطے اولاد دی خصوصی دعا کرو تے آمین کہہ دیو ساڈی اس مسجد دے بانی فوت ہو گئے نے دعا ہے اللہ انہاں دے درجے بلند فرما کروڑ کروڑ جنت الفردوس عطا فرما بیماراں واسطے خصوصیت نال دعا ہے رشیدہ بی بی واسطے اصل دعا واسطے بات چھڑی تے بات چھڑ دی چلی گئی میں چکھ لگا اگر انج ہو جائے کہ تھوڑا جتنی محبت پیار مدرسے واسطے ہو جائے اور رشیدہ بی بی دے اجر اور ثواب واسطے دعاواں تے کرنی ہی کرنی ہیں اس ذخیرہ نجات اور اجر واسطے کوئی تھوڑی جی خدمت کر لو تے انشاءاللہ میرا ایمان ہے کہ اج دا اے ثواب اج ہی انہاں دی فوتگی اور اج ہی اے ثواب مدرسے دے اندر ایک ایک پیسہ تہاڈا لا کر کے رہندی دنیا تک مثال قائم کر دیاں گے اگر محبت پیار بنے تو میں صرف 10,000 روپیہ چاہنا کہ کسی کم بھی آوے 100-200 روپیہ تے ظاہر ہے کسی کم نہیں آندا اگر محبت پیار کرو یا ربی اب قیلما محمد فرما کے دین دے شیما لوری جھولا جھولا کے یا ربی اب تیلنگا محمد فرما کے جھولا جھولا دی نالے منگ دی دعا اللہ اے دے نام لکھ دے میری آساں مانے جوانی لمبی عمر پا کے یا ربی اب قیلما محمد فرما کے بینا جلاون جھولے تے بیرے نے سجدے اللہ میں لگ دے شیما دا پیار دساں ویر شیما دا پیار دساں لوری سنا کے یا ربی اب قیلما محمد فرما کے تے جیڑی بہن ربا ویران تو ترسیاں شیما دلوری سن کے اکھاں برسیاں اللہ اونان ویرے دیوی اللہ اونان ویرے دیوی تو فضل فرما کے یا ربی اب قیلما سورہ یوسف 4.5 گھنٹے دی گستاخ رسول کا اتنا تو بیمار ہے دعا کر اللہ اسے تندرستی عطا فرمان میری بہن رشیدہ واسطے جتو پروگرام شروع ہی ہو گیا انہوں نے نام دیا دعاواں واسطے دعا ہے اللہ انہوں نے درجات بلند فرما کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما میرے ویر میرے پیارے بچے قاری عبدالرحمن صاحب دے والد والدین واسطے دعا دی درخواست کرا رہے ہیں یہ الہ آباد تو ویر آئے ہوئے مقصود صاحب واسطے دعا دی درخواست لے کر کے اللہ انہوں نے صاحب اولاد فرما اولاد اللہ الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی رسول الکریم
واصحابه اجمعين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم اللهم احفظنا من مصائب الدنيا وفي الاخره اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم انا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير ونشكرك ولا نكفرك ونخلع ونترك من يفجرك اللهم اياك نعبد ولك نصلي ونشهد اليك نسعى ونحفظ ونرجو رحمتك ونخشى عذابك ان عذابك بالكفار ملحق اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما اعطيت وقنا شر ما قضيت فانك تقضي ولا يقضى عليك انه لا يذل من واليت ولا يعز من عاديت.